باریش سسی. یاشا! دوغرودان قاباغینیزدا باش اییرم. دئیین گؤروم، بو اود قیرنالاری نه جور آدام ائلر؟ راحت ایدی، سیر. هه، دؤز بیر باخیم، همیشه تای نم-نم-نه بئینیک نمره 1-دیر، سونرا آجی بیبر یئمکدیر، گیملرین ایپوجوسودور، گئجه آنقیران کلیپلر و باریش سسی‌نین تورکو دوبله‌لری و سوندا یادیما گلن او دوزسوز آری سانجما اویونو. 275 اولدو بس، 30 ثانیه، ساتیلدی واقعه، 275، 1، 275، 2، ساتیلدی. 300. آها، 300 ایسته‌ین وار، 300، 300 آلا بیلرسن، 305، آفرین، 305-دن سونرا 310. ها، 315-ه ده ایسته‌ییریک. 320. 320. من ونلوپنی گؤرمه‌میشم. هله یاریم دقیقه اولماییب کی سوروشموسان. سن الله چک بیزدن ده. او، بو او جور ده دئییل، اورادا دوزدور یازیب وای-فای. آمما گرک یازاردی وای وای. میرت ائله‌دیم. سؤزون دوزو، اینترنت گولمه‌لی بیر شئی دئییل.